سلام بینندگان ارجمند، امروز جمعه 22 نوامبر است و این برنامه خبری و تحلیل اخبار آزادی. آن را خبرنگاران رادیو آزادی در تاجیکستان و پراگ تهیه کردند. حالا به موضوع اساسی این برنامه توجه کنید. واشنگتن تصدیق کرد که از نقشه حمله روسیه به اوکراین با موشک آزمایشی پیشکی آگاه بوده است. در رفع پرتاب موشک روسیه توسط کانال‌های رابطه کاهش تهدیدهای هسته‌ای به آمریکا درباره این تصمیمش خبر داده بود. دزوال بحث برانگیز از بین برده شد. سر از امروز ماشین‌های بارکشی تاجیکستان و ازبکستان می‌توانند بدون محدودیت از حدود دولت‌های همدیگر عبور کنند. 2 میلیون دلار نرخی دوا در سوخت هنرمندان برای کمک در جمع‌آوری مبلغ هنگفتی تبابت طفل 3 ساله کنسرت گذاشتند. مقصد آمدنی ما این دختره که زیبا یک خواهر عزیز ما تستر صحت شود. صبح امروز در شهر سومی اوکراین در پی حمله‌های روسیه 2 نفر کشته و 12 کس زخمی شد. ارتم کوبزار شهرداری سوم گفته است که در داخل شهر چندین ترکش صدا داد و در جای این حادثه ها حالا خادمان پلیس، طبیبان و نجات بخشان کار میکنند. کوبزار از ساکنان خواست که در پناهگاه ها بمانند چون نیروهای هوایی همان و هواپیماهای بی سرنشین را در فضای شهر مشاهده میکنند. در همین حال نگرانی ها از نخستین بار استفاده شدن موشک بالدار میانه پرواز از سوی روسیه بالا می رود. کیف میگوید در حمله به خاک اوکراین روسیه بار اول از موشک بالستیکی دورپرواز و یا بین قاروی استفاده کرده است. تفصیلات از شهلا گلخوجا. президенти Русия Владимир Путин иброз дошт ки артиши ин кишвар ба воситаи мушаки болдори миёнапарвоз як коргоҳи низомии Украинаро ҳадаф қарор додааст. Дар ҳамин ҳол Украина исрор меварзад ки дар ҳамла ба хоки Украина Русия аз мушаки баллистикии дурпарвоз ва ё байниқоравӣ истифода бурдааст. Шоми 21 ноябр дар як паёми телевизионӣ Путин гуфт, истифода аз силоҳи нав ҷавоб ба Амрико ва Британия аст ки ба Украина иҷозат доданд қаламрави Русияро бо мушакҳои дурпарвоз ҳадаф қарор диҳад. در شرایط جنگی از جمله آزمایش یکی از نوترین سیستم‌های موشکی میانه پرواز برپا گشت. در عملیات مذکور از این سلاح در شکل موشکی بالستیکی فوق الصدا به استفاده کلاهک هسته‌ای کار گرفته شد. نظامیان ما آن را ارشنیک نامیدند. به قول نیروهای هوایی اوکراین صبح 21 نوامبر روسیه از پایگاه نظامی ولایت استرخان شهر دنیپر را با موشک‌های بالدار بین قاروی هدف گرفت. به نوشته پرزیدنت اوکراین ولودیمیر زلنسکی تمام نشاندادها از جمله سرعت و بلندی از آن گواهی می‌دهند که این موشک بالستیکی بین قاروی است. در این بین سخنگوی وزارت مدافع آمریکا سابرینا سینگ تصدیق کرد که روسیه با موشک آزمایشی میانه پرواز به اوکراین حمله کرده است. این موشک میانه پرواز بالستیکی با استفاده از پایگاه موشک‌های بالدار بین‌قاروی روسی RS-26 رو بهش پرتاب شد. در مسئله آگاهی پیشکی باید گفت که در رفع پرتاب موشک روسیه توسط کانال‌های رابطه کاهش تهدیدهای هسته‌ای به آمریکا درباره این تصمیمش خبر داده بود. یک منصبدار آمریکایی که نخواست نامش آشکار شود به رسانه‌های خبری گفت در حالی که روسیه همگی چند دانه از این موشک‌های آزمایشی در اختیار دارد، پوتین می‌خواهد در دل اوکراینی‌ها خوف و ترس را انگیزش دهد. و یک خبر برای راننده‌های ماشین‌های بارکش در تاجیکستان. اجازتنامه برای بارکشانی یا دزوال میان تاجیکستان و ازبکستان دیگر پر از بین رفت. این حجت و بخصوص نرخ آن در ماه‌های اخیر بحث و نگرانی‌های زیاد را به میان آورده بود. ترتیب نو چگونه است؟ این را از مولا رجب یوسفی در شهر دوشنبه میشنویم. نمایندگان وزارت نقلیات تاجیکستان در صحبت به رادیوی آزادی گفتند از روز 21 نوامبر ماشین‌های بارکش تاجیکستان و ازبکستان می‌توانند بدون اجازتنامه از حدود کشورهای همدیگر عبور کنند. با گفته همصحبت ما در وزارت نقلیات این کار پس از انجام رسمیات داخلی دولتی از سوی دو کشور انجام شد.
جانب ازبکستان درباره بیکار شدن رخصتنامه با تاجیکستان هنوز رسما خبر نداده است، اما پارلمان این کشور هنوز ماه سپتامبر امسال سازشنامه درباره بیکار شدن رخصتنامه با تاجیکستان را تصویب کرده بود. سند مذکور ماه اپریل امسال در دوشنبه امضا شده است. به نوشته سامانه وزارت نقلیات تاجیکستان، بر اساس این سند عبور ترانزیتی واسطه‌های نقلیات بارکش توسط قلمرو هر دو دولت به رخصتنامه عملی کرده خواهد شد. گرفتن رخصتنامه برای کشاندن بار از تاجیکستان به خارجه با واسطه خاک ازبکستان 6 سال باز هست، اما ارزش آن در ماه‌های اخیر بحث برانگیخت و این بخش را ناشفاف جلوه داد. با عملی شدن سند نو مقامات گفتند دیگر چنین اجازتنامه طلب کرده نمی شود. ماه ینور امسال ده ها راننده ماشین باربر در گذرگاه فاتح آباد آیبک جمع شده از مشکل دریافت رخصتنامه شکایت کرده بودند. رانندگان آن زمان می گفتند هرچند راه به ازبکستان باز است، مشکل گرفتن رخصتنامه مانع سفر شده است. وزیر نقلیات تاجیکستان گفته بود که سند را از ازبکستان می گیرند، نه اینکه خودشان نشر و پهن می کنند. ازبکستان در طول 6 سال اخیر به یکی از مسیرهای اساسی بارکشانی برای تاجیکستان تبدیل شده است. میان دو کشور 13 گذرگاه است. مولا رجب یوسفی امیر اسایف، آزادی، دوشنبه. امروز در بینای بازداشتگاه شهر دوشنبه روز چهارم مرافعه دادگاهی سیاستمداران و خادمان سابق دولت از روی پرونده تلاش تبدلات جریان گرفت. خبرنگاران رادیوی آزادی میگویند امروز در مرافعه دادگاهی چند چهره شناخته دولتی تاجیکستان هم پرسیده شدند و این بیانات آنها ظاهراً به پرونده همراخان ظریفی ربط داشته است. جزئیات دیگر این مرافعه را از همکاران ارشاد سلیمانی و برات یوسفی میشنویم. امروز 22 نوامبر در روز چهارم دادگاه چهره‌های معروف سیاسی و خادمان پیشین دولتی برخی از شاهدان بیانات دادند. خبرنگار رادیو آزادی در اطراف بازداشتگاه موقت شهر دوشنبه مشاهده کرد که برخی از منصبداران پیشین تاجیکستان از جمله رشید عالیموف وزیر پیشین کارهای خارجی و سفیر سابق تاجیکستان در چین و نورعلی سعیدوف کاتب پیشین شورای جمعیتی تاجیکستان پس از انجام جلسه دادگاهی از مکان مرافعه بیرون آمدند، اما این افراد از دادن همه گونه جزئیات به خبرنگاران خودداری کردند. طبق اطلاع دریافتی رادیو آزادی، شاهدان امروز اساساً در دایره پرونده های همراخان ظریفی وزیر پیشین کارهای خارجی پرسیده شدند، اما جزئیات این پرسش معلوم نیست. همچنین امروز عیبنامه شاکرجان حکیموف حقوقشناس ورزیده و معاون یکم رئیس حزب سوسیال دموکرات تاجیکستان نیز شنیده شده است. مرافعه چهره‌های شناخته که با گمان تبادلات دولتی و غصب قدرت متهم و بازداشت شده‌اند چون روزهای پیشتر پشت درهای بسته صورت گرفت. با مرافعه تنها وکیلان دفاع این افراد راه داده شدند و خلاص. نزدیکان بازداشت شده ها و نمایندگان واسطه‌های اخبار عامه با مرافعه راه داده نشدند. در مرافعه‌های پیشینه عیبنامه افراد دیگری گمانبر همراخان ظریفی وزیر سابق کارهای خارجی تاجیکستان، عبدالفیض عطایی سردار پیشین ریاست اطلاعات این وزارت، نورامین غنیزاده و جمشید بایف سرهنگ‌های نهادهای امنیتی تاجیکستان، اکبرشاه اسکندرف رئیس سابق شورای عالی تاجیکستان، سید جعفر عثمانزاده وکیل پارلمان و رئیس سابق حزب دموکرات تاجیکستان و احمدشاه کاملزاده روزنامه‌نگار و معاون اکنون برکنار شده رئیس حزب دموکرات تاجیکستان شنیده شده است. در شهر خوجند گروه از هنرمندان برای نجات یک طفل نیازمند معالجه برنامه هنری خیریه برگزار کردند. مهران خسروزاده 3 ساله به درد گرفتار شده است که در تاجیکستان به گفته پیوندانش نادر است و برای طبابت او 2 میلیون دلار ضرور می باشد. سازمان دهندگان معرکه نکوکاری که هفته گذشته برپا شد میگویند هرچند جمع‌آوری این مبلغ دشوار است، میخواهند حد اکثر برای کمک در طبابت کودک خردسال سهم خود را گذارند. فرزان محمدی از این اقدام گزارش میدهد.
ҳунармандони RA Group ва дастандаркорон ин барномаи консертӣ на ба хотири гирифтани даромад, балки барои табобати як тифли бемор мухлисони хешро ҷамъ оварданд. ин барномаи консертӣ бо ҳам метавонем унвон гирифт ва ташаббускорони он хостанд довталабона барои ҷамъоварии маблағи доруе ки аз ҷиҳати гаронӣ ба китоби рекорди Гиннес ворид шудааст саҳм гузоранд. ман боварӣ дорам ки ин барномаи консертӣ мо ин саҳми гирифтем, хеле мардуми зиёд бохабар шуданд ва каме ҳам боша боз дастгирӣ мешавад. ман бо то охир мегӯям ки боварӣ комил дорам ки бо дастгирии мардуми азизи мо, мардуми шарифи мо, хоҳари азизи мо ҳатман табобат меёбад. толори қасри ҷавонони шаҳри Хуҷанд пур аз ҳаводорони чунин барномаи консертӣ буд. онҳо ҳам гуфтанд мехоҳанд бо ҳузури хеш хотири пайвандони Меҳронахон Хисравзодаи аз дард ранҷ кашидаро шод гардонанд. аслан мо худаш ба хурсандии мардум, хурсандии халқи азиза мо хизмат мекунем. хай ин ҳодиса ба ҳама шуданаш ҳам мумкин, ба ҳама оила шуданаш ҳам мумкин. мақсади омадани мо анами духтаре ки зебояк хоҳари азиза мо тезтар сиҳат шавад, камтар бошам саҳми худамонро гузорем, духтараи мо ҳам ансамбли мо ҳам омадан иштирок кунанд. худованди меҳрубон илоҳо шифо диҳад, тезтар соз шаваду назди мо ба рақс кардан биёяд. ҳамин ҳаракат, ҳамин омада ташкил кардани чунин чорабиниҳо, мардума ҷалб сохтан, ин як собит месозад ки ҳунармандон низ бетараф нестанд. аз ин хотир калимаи раҳм ҳаст, шафқат аст, калимаи якдигар фаҳмиву дасти мадад дароз кунӣ. ҳамин калимаҳо бояд ки дар зиндагии ҳамарӯзаи мо як шиоре бошад ва бояд ки аз рӯи ҳамин амал кунем. пайвандони Меҳронахони 3 сола мегӯянд бемории ӯ модарзодӣ аст, вале имкони табобаташ низ ҳаст. табибон ташхиси онро норасоии сафеда дар ҷисм ва фалаҷи мушакҳои сутунмуҳра гуфтаанд. муолиҷаи ин навъи беморӣ дар Тоҷикистон имконпазир нест ва ба қавли модари тифл бо дарёфти маблағ метавонанд барои табобат ба Русия раванд. ягона табобати Меҳронахон ин гирифтани уколи аз ҳама дар дунё гаронтарин мебошад ки барои як гирифтани сӯзандору мо $2 миллион амрикоӣ меистад ки номи ин сӯзандору Золгенсма мебошад. Золгенсма ки ихтироъ кардаи Золгенсмаро аз Швейтсария чӣ мекунад. Масалан агар вақте ки маблағ ҷамъ шад мо метавонем дар Русия табобаташро чӣ кунем, ҳамин сӯзандорашро гирем. ба навиштаи пойгоҳҳои хабарӣ гирифторони ин навъи беморӣ дар ҷаҳон ангуштшуморанд ва ба ҳамин сабаб табобати он низ душвору гарон аст. дар Тоҷикистон дар бораи чунин беморон иттилои зиёд нест ва пештар танҳо бемории ҳамсони як тифли дигар расонаӣ шуда буд. пайвандони он тифл бо ёрии ҳазорон нафар тавонистанд чунин маблағро ҷамъ оранд ва кӯдакро табобат кунанд. орзуе ки ҳоло оилаи Меҳронахон ҳам доранд. фарзон муҳаммадӣ, радиои озодии шаҳри Хуҷанд. дар шаҳри Женева шоми 21 ноябр маросими тақдими ҷоизаи ба номи Мартин Эннелс барои ҳомиёни ҳуқуқи башар баргузор шуд ки ин навбат Манучер Холиқназаров аз Тоҷикистон ва Жоля Порси аз Афғонистон барандаи он шуданд. Манучер Холиқназаров барои талошаш дар ҳимояти ҳуқуқи эътирозгарон дар вилояти мухтори Кӯҳистони Бадахшон соли 2022 ба 16 соли зиндон маҳкум шуд. аз номи ӯ ин мукофотро дар Женева Ҷералд Стейброк, раҳбари Созмони ҷаҳонии зидди шиканҷа гирифт. Стейброк гуфт Холиқназаров аз насли нави ҳомиёни ҳуқуқ дар Тоҷикистон аст ки ҳеҷ рабте ба низоми ҳукумат надорад ва рисолати худро бо садоқат ва эътимоди қавӣ иҷро мекард. тафсилотро аз сомонаи мо бихонед. озодӣ.орг. ва бинандагони арҷманд, барнома дар ҳамин ҷо ба анҷом мерасад. ташаккур ки то ин лаҳзаҳо бо мо будед. хабару гузоришҳои аз ин бештарро ҳамеша метавонед дар вебсайти озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку инстаграм, иксу телеграм, тиктоку ютуб дастрас кунед. ба радиои озодӣ фиристодани хабару видеоҳои муҳиму ҷолиб аз ҳодисаҳои Тоҷикистонро фаромӯш накунед. худо нигаҳбони шумо.